الان اخري فيس لكل تهريك ماضيه النمن بركام اكتوبر كام سن عمل مارس الشكل من شروطي رهيا اجاو تباقي اكتوبر كام فيس لكل تهريك جا حشق دارا بڑجي کرے انن ظالما جابر انجا اقتدار دي قدا بيرا جميع علماء اسلام هذه هي اكتوبر کا سن امن مارچ جو اعلان کر تاکہ خبر گڑن گڑن کی خبر هذه هي اكتوبر کا سن امن مارچ باوی تاریخ اسا شروع تھیدا سے خیر پر چھڑی بائی پاس سکر روڑی کنو واکن گھوٹ کی میر پر ماکے لو باب رو تریبی تاریخ انشاءاللہ سن پاف لو کشمور کندکور تنگوانی تھل جیکب آباد چوبی تاریخ سندھن جو کیس کھڑی سندھ جو کیس کھڑی مظلومن جو کیس کھڑی بیٹن بصیرن چفیرن جو کیس کھڑی چوبی ہی تاریخ اسا جو قافلو ہمایوں شکار پر لکی مدے کی نو دیرو رتو دیرو دار کھانی پجمی تاریخ انشاءاللہ سندھ امن مار تو قافلو کمبر وگڑ نصیر آباد میہر خیرپور ناکن شاہ دادو چھوی تاریخ مورو نوشر و فیروز خیرپور پکا چاند کرونی ستاوی تاریخ انشاءاللہ نواب شاہ دور نواب شاہ ساندھر اٹھاوی ہی تاریخ انشاءاللہ میرپور خاص عمر کوٹ اُنٹھ ہی تاریخ تھر پارکر ودی تری تاریخ ٹنڈو محمد خان ٹنڈو الہیار اکٹ ہی تاریخ انشاءاللہ مٹیاری اے مٹیاری میں سب کا بدو جلسو خیبر میں کدا سے انشاءاللہ مٹیاری کے تاریخ جو بڑو جلسو کدا سے انشاءاللہ اے شام جو چئی بجے جلسو کدا سے انشاءاللہ چار بجے شام جو رات جو چار میں شام جو چار بجے اے انہاں کا وہ حیدرآباد پہری تاریخ جام شو سجاول ٹھٹو اے بی تاریخ ما سندھ جو کیس کھڑی سندھ جے نیانین جو کیس کھڑی سندھ جے بیٹن سندھ جے وسیلن سندھ جے جسیلن جو کیس کھڑی کارو جر جو کیس کھڑی سندھ جے کرٹری نمبر پاس ماسترن جو کیس کھڑی اٹے جے کرپشن جے خلاف تعلیم میں کرپشن جے خلاف صحت میں کرپشن جے خلاف بھارے راج جے خلاف اسٹریٹ کرائم جے خلاف سندھ لکیدن پریدن کے خلاف سندھ جو کیس کھڑی پھٹائی جو آماز کھڑی من ممبر تے فوارا چو صدر کراچی تے حکم رانن کے تلکارے کرے جمدس تب بدھو انقلاب اچھی چکو ہاں انشاءاللہ سندھ جو عوام کہاں کے انگر الیکشن میں بستا ہے